تکو جناب، بغیر بریکوں جائی رہیا بندہ۔ تکو جی منی لندن نیاں روڈاں۔ یا اللہ خیر، بند نہ ہو جائے بائیک۔ انہاں بیچاریاں نی گڈی جیہڑی ہے نا بند ہوئی گئی ہے۔ جیہڑا کل واقعہ ہویا ہوا ہے، تساں تکیا ہوسی سوشل میڈیا پر، بابوسر ٹاپ اور چلاس نے ایریے چ کہ اتنا طوفانی اریلا آیا کہ اس کتنیاں گڈیاں سن جیہڑیاں او روڈا اپروں جیہڑیاں نا او بہی گئیاں نال۔ اج نا ولاگ جیہڑا نا او میں سٹارٹ کیتا سی گڈی اپروں، لیکن ہے کہ پھر ماڑا مائنڈ اچانک چینج ہوئی گیا کہ میں کہیا گڈی چ بہی کے نا تے ولاگ بنانے نا کوئی مزہ نہیں آنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جی جناب، تساں تکنے پے ہو کہ اج دا ولاگ جیہڑا او میں گڈی چ سٹارٹ کری رہیا، جس طرح کہ ٹائٹل تے تھمب نیل تساں تکیا ہوسی کہ جناب میرپور نے اندر جیہڑا ہے او طوفانی بارش ہوئی رہی ہے، شدید ترین بارش، اور کافی ٹائم تو جیہڑا او سٹارٹ ہے۔ تے میں سوچیا کہ کیاں نہ ماڑے جیہڑے یوٹیوب فیملی ہے نے انہاں نال وی شیئر کراں جناب میرپور نی خوبصورت جی بارش۔ تے جلدی نال جناب ماڑا چینل سبسکرائب کری کنو، اگر تساں ماڑے چینل پر نویں ہو تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ تکنے پے ہو جناب بارش کس طرح پئی رہی ہے سکرین پر، صحیح تیز بارش ہوئی رہی ہے۔ الحمدللہ، اللہ نا لکھ لکھ شکر ہے، کیونکہ پچھلے دناں جیہڑا نا بہت زیادہ گرمی سی، اور اللہ نا شکر ہے کہ جناب اللہ پاک رحمت نی بارش دتی ہے۔ اچھو جناب، ہن موڑنے آں گڈی تے جلنے آں جناب، تساں کی سیر کرانے آں جناب میرپور نی، اور بارش نے موسم وچ جناب کیا جا اج جناب ماحول ہے۔ جی جناب، بارش نی شدت تساں تکی سکنے ہو۔ میں اس لے ہال روڈ پر ہاں۔ ادھر تکو جناب، بغیر بریکوں جائی رہیا بندہ۔ شدید ترین بارش جیہڑی ہے نا، اج کل تو جیہڑا نا توقع کیتی جائی رہی سی کہ میرپور نے اندر جیہڑا نا بارش ہوسی، لیکن ہے کہ اج جناب صبح بارش سٹارٹ ہوئی ہے۔ اللہ تعالیٰ نا لکھ لکھ شکر ہے کہ اللہ تعالیٰ نی ذات رحمت نی بارش دوے اور اللہ پاک کرم کرے۔ جی جناب، تساں تکن لگے سو ولاگ بارشاں نا، تے جناب تکنے تکنے اک دم میں جناب واپس گھر مڑی آیا واں، کیونکہ گڈی چ کوئی مزہ نہیں سی آئی رہیا ولاگ بنانے نا۔ اچانک ہی مائنڈ بنتا کہ جناب، موٹر بائیک پر جلنے آں تے نال آپوں وی نہاساں بارشاں چ، تے نال ولاگ وی بناساں شہرا نا۔ تے اچھو ہن سفر کرنے آں اپنا سٹارٹ موٹر بائیک اپر۔ تے امید کرنا کہ تساں کی پسند اچھسی اور ویڈیو جیہڑی ہے نا اس نی کوالٹی ذرا نا تھوڑا بہتر ہوئی جانی ہے۔ گڈی چ جیہڑا نا فوگ سی او صحیح واضح نظر نہیں سی آئی رہیا۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں جناب اس تو اگلا سفر۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تکو جی منی لندن نیاں روڈاں۔ یا اللہ خیر، بند نہ ہو جائے بائیک۔ تکو جی، منی لندن جیہڑا نا بالکل تالاب بنی گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لیا سی، لیکن ہے کہ ہن فیر دوبارہ سٹارٹ ہوئی گئی ہے۔ تکو جناب، تساں ویو تکنے پے ہو آزاد میگا مارٹ نے باہر، اور میں ٹویوٹا آزاد نے باہر کھلتے آں، سامنے تکنے پے ساں کہ بارش جیہڑا نا صحیح جل تھل کری چھوڑیا ہوا اج۔ ادھر تکو ساں۔ تکو جی، انہاں وچاریاں نی گڈی جیہڑی ہے نا بند ہوئی گئی ہے۔ بعض بندے مارنے نا سپیڈاں پانیاں نے اندر، تے فیر جیلے پانی جانا نا اندر، تے فیر بس ایہہ حال ہونا۔ اے پہنچی آئے آں جناب اساں قائد اعظم چوک اچ۔ کیسا لگی رہیا تساں کی ایہہ اج نا ویو؟ بہت سپیشل ویو ہے جناب، میرپور نے اندر جناب شدید بارش۔ اور تساں کی ساری صورتحال دسن لگے آں جناب، میں بائیک اپر نال جناب آپوں انجوائے کرنے پیا بارش کی۔ نال میں سوچیا کہ کیاں نہ جناب ہماری یوٹیوب فیملی جیہڑی ہے نا، اس کی بھی شامل کیتا جائے۔ جی جناب، کیسا لگی رہیا تساں کی ویو چوک شہیداں نا؟ دیکھو جناب، بارش اسے طرح کنٹینیو ہے، بلکہ سپیڈ جیہڑا نا ہور زیادہ اضافہ ہوئی گیا ہے اور بائیک چلنا جیہڑا نا ہن مشکل ہوئی گیا سی۔ میں سوچیا کہ گرمی ہے جناب، آپوں وی نال نہاساں تے نال تساں کی ویو تکاساں۔ لیکن ہے کہ ہن میکی وی نا ٹھنڈ لگی گئی ہے، کیونکہ فل سجی گئے آں۔ تاں مارے میں سوچیا کہ کیاں نہ اتھا کھلی کے تساں کی اتھوں ویو کرایا جائے۔ الحمدللہ، بڑا اللہ نا لکھ لکھ شکر ہے کہ اے بارش جیہڑی ہے، اللہ تعالیٰ رحمت نی بارش دون۔ ویسے جیہڑا کل واقعہ ہویا ہوا ہے، تساں تکیا ہوسی سوشل میڈیا پر، بابو سر ٹاپ اور چلاس نے ایریے چ کہ اتنا طوفانی ریلا آیا کہ اس کتنیاں گڈیاں سن جیہڑیاں او روڈا اپروں جیہڑیاں نا او بہی گئیاں نال۔ اور اس نے کافی زیادہ بندیاں نی ہلاکت بھی آیا ہے اور اجے تک جیہڑا نا او صحیح اس نا فگر نہیں آیا کہ کتنیاں گڈیاں جیہڑیاں او اتھوں رڑیاں اور کتنے بندے جیہڑے اجے تک لاپتہ ہن۔ اس نے کوسٹراں وی آسن، کئیاں بندیاں نیاں پرسنل گڈیاں سن۔ میں دعا گو ہاں کہ اللہ پاک جیہڑے اس حادثے چ بندے زخمی ہوئے ہن، انہاں کی صحت ہووے اور انہاں کی خیر خیریت نال جناب اپنے گھر پہنچاوے، اور جیہڑے بندے اس نے چ شہید ہوئی گئے ہن، اللہ تعالیٰ انہاں نی مغفرت کرے۔ میں اج نا ولاگ جیہڑا نا، او میں سٹارٹ کیتا سی گڈی اپروں، لیکن ہے کہ پھر ماڑا مائنڈ اچانک چینج ہوئی گیا کہ میں کہیا گڈی چ بہی کے نا تے ولاگ بنانے نا کوئی مزہ نہیں آنا، صحیح ویو وی نہیں نظر اچھنا اور فوگ وی ایسی سکرین پر۔ تے میں سوچیا کہ کیاں نا جناب، بائیک لے کے جلیے۔ تے لیکن ہے کہ بائیک نا جڑا سفر ہے نا، او وی تساں تکیا ہویا کہ بڑا مشکل سی۔ شدید ترین بارش اور کنٹینیو جڑی ہے نا، 8 بجے تو لے کے ہن تقریباً 11 ہونے لین اور بارش جڑی ہے کنٹینیو ہے۔ اس وجہ تو جناب، روڈاں جڑیاں نا، انہاں نے اپر پانی جڑا فل ہوئی گیا ہوا ہے۔ جی جناب، کیہہ جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال مکی اج نے ولاگ تو اجازت۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔